وجهاء منطقة سرين ومنطقة الجرنية. شيوخ تدور مناصب، شيوخ الذل والعار، ما بهم ذرة من الحمية، طلعوا يهايطون بالأخبار. سود الله وجيه الخونة، من المرجلة ما عندهم أخبار، يقولون حنا من الطبقة وصرين، خسوت عقب هذول ثوار. إن كان أبوك وجدك علمك تصف مع الأشرار، حنا علمونا على الغيرة والحمية وربونا على رد النقل صار. يلي تصيد بالماي العكر، ترانا بصيد ماي العكر حنا شطار. تقول احنا اهل فلان بلاده، كانها ابوك موصيك على جار. انشب واسكت بنوبه، عساهن مخلفات خيار. لكن تجهل البارود، لكن تجهل البارود، قلطه يم ريحة النار. هذه علوم الأسود، تاريخ مجد ما ينهار. والحصان اللي سندها ضبع، والحصان اللي سندها ضبع، تقول حنا ملكنا الأقطار. صعلوك بعد عن درب الرجال، هذا درب اللي وث الكبار. واهل الطبقة وصرين منبج من يوم يومهم احرار. هاي المرة حشمتكم يا كبر سنكم، ثاني مرة ما احشمكم والله، مشان الشيبة حشمتكم، غير هيج ما عندي. يا صير محايد يا لا تجرحنا بكلامك، تجرح المنطقة كلياتها بكلامك، تسوينا من المجوس ومن الصهاينة. احنا هنا المنطقة ثوار من يوم يومنا. ايوه، ولا حد يجي يعمم علينا، يا يعمم علينا بالاخلاق والطيب، يعمم علينا بالفساد والمجوسية، ترانا انشق شقتين.